یار، میں ویڈیو جیڑھی چیز ولا آنے، ویڈیو توں کیڑھی چیز نال ریکارڈ کریندی ہیں اور ایڈیٹنگ کیڑھی چیز تے کریندی ہیں، کیا چیز ہے؟ میں عمران رمضانی، تساں ساݙا یوٹیوب چینل ہے رمضان علی منڈا تے اڄ کرݨ پئے ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کرݨ پئے شروع۔ تے اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ تھیوݨ والی ہے اور دلچسپ ویڈیو ہے۔ ویڈیو کوں مکمل واچ کریسو اور مکمل ہی ݙیکھسو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ویسے ویڈیو بݨاوݨ دا شوق ہا تے کائنا، اساں کہ ولا ای ویڈیو بݨا گھنوں، جے پوری تھی ویندی ہے تے ویڈیو بݨیندے تے، تے کیونکہ اڄ خمیسہ کوں ہا کائنا کٹھے، کیونکہ او ویڈیو بھروا گھنا، او ذرا اپݨے کم کار تے ڳیا ودے، تے او ݙو فون کیتا کہ میں نہیں آ سڳدا، تے میں کہیا اچھا میں ویڈیو شروع کریندا پیا کہ ویڈیو ساݙی انشاءاللہ تہاکوں اچھا ویڈیو ملسن اور دلچسپ ویڈیو ہوندیاں۔ جیڑھے دوست محبتاں کیتی امدن، محبتاں ونڈی امدن، انہیں دا تہہ دل توں شکریہ ادا کریندے۔ باقی سنگت تہاکوں دیہات دے کم کاج، دیہاتی ماحول شاحول سارے ݙکھلیسوں، تساں ٹینشن نہ کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب ہک دفعہ ضرور کر گھنسو، کیونکہ ساݙیاں اچھا ویڈیو ہوندن، محنت کر تے ویڈیو بݨیندے سے، اور تساں سبسکرائب کرو، سپورٹ کرو۔ ڈھیر سارے دوست کمنٹ کیتی پئے ہن، اوندے بعد کمنٹ نہ بلکہ واٹس ایپ تے رابطہ کیتی پئے ہن۔ میݙا یار نمبر پتہ کݙوں ڳول گھن، میں ہاں وی حیران انہاں لوکاں تے کہ یار ہک میسج کیتی پیا جوان، میکوں آہدے توں ویڈیو کیڑھی چیز نال ریکارڈ کریندی؟ یار میں ویڈیو جیڑھی چیز نال ولا آنے، ویڈیو توں کیڑھی چیز نال ریکارڈ کریندی اور ایڈیٹنگ کیڑھی چیز تے کریندی، او کیا چیز ہے؟ میں ویڈیو اپݨے موبائل تے بھریندا، اوندے بعد ایڈیٹنگ لیپ ٹاپ تے کریندا، ٹھیک ہے نا؟ لیپ ٹاپ میں اپݨا گھندا ہوں تے ایڈیٹنگ، ویڈیو ایڈیٹنگ اتھائیں کریندا، باقی جیڑھی ہے ویڈیو بھریندا کہ اپݨے موبائل دے کیمرے نال ہاں، ٹھیک ہے نا دوستو؟ باقی بھی میں کولے کشے کائنی، کیمرہ میں کولے بالکل ہی کائنی، میں اپݨے موبائل دے کیمرے تے ویڈیو ریکارڈ کریندا، اوندے بعد ونڄ تے لیپ ٹاپ ایڈٹ کر تساں نوں شیئر کر ݙیندا دوستو۔ کہ ویڈیو میݙیاں ایچ ڈی ہوندیاں کافی، ٹھیک ہے نا؟ باقی سنگت ہݨ ٹائم تھیا پئے 4:30 دا، اساں کہ ویڈیو بھر رہا ہوں دوستاں کوں ݙکھا گھنوں دوستو۔ اڄ اے موڈ تھیا ٻیٹھا ہک جا تے ونڄݨ دا، مگر ہݨ ٹائم ڈھیر تھی ڳئے، شام تھیندی پئی ہے، نسے ونڄ سڳے، ونڄݨا تھا، ویڈیو بھروں ہا، ݙکھاؤں ہا تہاکوں، مگر ݙسیندا نمی، ونڄاں ہا تے ݙساں، ہݨ ایویں کیا ݙساں تہاکوں، مزہ ہی نہ آوسی، بور تھی ویسو۔ تے باقی سنگت جیڑھی اڄ دی ویڈیو بھریسوں تہاݙے نال ضروری شیئر کریسوں، ساݙے نال رہسو۔ اور ترائے ݙیہاڑاں تک میں اپݨے چینل تے پوسٹ ہک لائی ہے، ٹھیک نا، کیو این اے ویڈیو دی، جیڑھے دوست کوں اپݨے سوال کوئی کرݨے ہوون، ٹھیک نا، ونڄ تے میرے چینل دی کمیونٹی وچ ویسی، اوندے وچ پوسٹ لڳی کھڑی ہے، اتھاں ونڄ تے اپݨا کمنٹ دے وچ سوال کریسی، انشاءاللہ میں اوندا جواب ویڈیو وچ ݙیساں، ٹھیک ہے نا۔ دوستاں دے کمنٹ آندے پن تے تقریباً ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے، میں انشاءاللہ جلد ہی ویڈیو بݨیندا پیا کیو این اے ویڈیو، اچھی ویڈیو سی، دوست چنڳے چنڳے کمنٹ کریسن اور سارے دے جواب میں اپݨی ویڈیو وچ ݙیساں اور اچھے طریقے نال ہی جواب ݙیساں اور خمیسہ کٹھے ہوسے اور اوں اڳلے ویڈیو تے، ٹھیک نا، اونکوں آکھسوں توں جواب ݙے کمنٹ دے، اچھے اچھے کمنٹ کرایا اور چنڳے ہوون، اپݨا ناں ضرور لکھسو۔ باقی ساکوں پتہ لڳسی کہ دوست کتھوں کتھوں ساݙی۔ یار ڈھیر سارے دوست آکھی پوندن یوٹیوب تے میں یکا ویڈیو سݨدا رہندا واں، کیونکہ میں دلچسپی ہے، جیڑھے لوک شودے چھوٹے یوٹیوبر ہوندن، انہاں ویڈیو میں روزانہ ݙیہدا رہندا کہ یار آہدے پوندن اساں روزانہ دی ویڈیو ݙیندے سے، ٹھیک ہے نا، اور اوندے بعد ساݙے سبسکرائبر ویوز نہیں آندے۔ یار تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں میں کہ میں اپݨی تہاکوں ڳالھ ݙساں، ٹھیک ہے نا، میݙے پہلے ویوز نہ آندے ہن، اوندے بعد سبسکرائبر وی نہ ودھدے ہن۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ میݙا ہݨ چینل انشاءاللہ گرو تھیندا پئے اور تھی وی ویسی انشاءاللہ۔ میں محنت کیتا، کیونکہ تساں ہک اے ٻیا کم کریندے دوستو، تساں ہک ویڈیو اپلوڈ کریندے، ویڈیو اپلوڈ ہک ݙینہہ، ݙوجھے ݙینہہ کریندے، تریجھے ݙینہہ تساں ویڈیو اپلوڈ نہیں کریندے۔ جیڑھا تریجھے ݙینہہ تساں ناغہ کریندے وے نا، ہوندے وے رولا ہے۔ اگر تساں ناغہ نہ کرو، مسلسل ویڈیو ݙیندے رہو، میں گارنٹی کر ݙیندا پیاں تہاکوں، ٹھیک ہے نا، تہاݙے ویوز وی آسن، سبسکرائبر وی ویسن۔ ٹھیک ہے نا، تساں اے کم کریندے وے، ہیں ڳالھوں تہاݙے نہ ویوز آندے نہ سبسکرائبر آندے۔ انشاءاللہ میں محنت کیتی ہم نا، میݙے چیک کر گھنو ونڄ تے، انشاءاللہ میں محنت کیتی پیاں اور اچھے ویوز ہن، اچھے سبسکرائبر تھئے پن۔ دی ویڈیو اتھائیں کریندے پئے سے اینڈ۔ اگر ساݙی ویڈیو تساں تمام دوستاں کوں اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنسو۔ تے ولا انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو وچ۔ میکوں ݙیسو اجازتاں، اللہ حافظ۔